محلب تو چی گوشے پر رچانا یہ الوطانی دمانی گپیں کے بھی سماریں مدام جیڑان تئی توار کے بے تواریں من چنچک پشتا شتا نزانا تو نزدیں چم یہ نزدیں چمانی پشتی واباں بزانم باید ہوئے نزانگ زرے پتاہک چکاری شنکاں تو چمم پچکاں ای کول زندے کیار داتک کی زندگاں من ای زند قصہ ببنت گومن ای آس واپند دوئیں عذابند ای زند جندند نبند قصہ من پدراہاں تواری اکساں کے پر رچانا